السلام عليكم، واش l'équipe؟ ان شاء الله تكونوا بخير، لاباس، bien. اليوم جبت لكم فكره، انا اول واحد يديرها في مجره درب التبانه، واللي راح ندخلوا نشوفوا فيديوهات تيك توك. OK، بسم الله نبدا. هذه لعبه جديدة من قالنا فورتنايت، هذه اول مرة العب اللعبة هذه، جديدة اللعبة هذه. ايه، يامات يامات فورتنايت كانت في العز. كنت تعوم في les rochers، خطره واحدة حاجة نقزاتك في يديك، كي شفت يديك لقيتها معمره شوك كيما هاد la vidéo، وهنا عرفت بلي les oursins هما اللي قرصوك. وخصنا نعرفوا بلي الشوك تاع les oursins جاي fragile، une fois يدخل في la peau تاعك راح ينقرض ويبقى تماك. خاطر القنفذ هذا البحر اللي كحل، سميوه واش تسميوه، المهم يكون لاصق بالروشيات. عنده واحد 3 سنين ولا 4 نسيت، تخلي في رجلي، عفست عليه تخلي في رجلي. اليومنا هذا مازال ما نحيت الشوك تاعو من رجلي. حاولت نحيه ما قدرتش، او تعايشت معاه دوكا ودخل قادرش كاع في ركبتي ولا ما. المهم مشى بزاف الشوك هذاك، ما نحيتوش. هنا في الكرة الأرضية في أي دولة شركة ماي هي اللي تدفع له الفاتورة. لازم المية، بس عندنا غير في مصر، تحديدا في مصر هنا يا غالي. تمام. الحنفية عندنا هي اللي بتشرب المية. شفت؟ ودي ميزة موجودة في أي حتة تانية. لا لا، ايه، ما تخافوش، دوكا مصر سبقتنا في الاختراع هذا، بصح الجزائر aussi واصله. درك الجزائر في مرحلة شهر شهرين ما يوصلش الماء، ما بقاش بزاف وندخل في المرحلة الثانية اللي هي stage واحد level max، ويوليو حنا نمدوا لهم الماء، مش ما يمدوا قريب. السلام عليكم، صبحك الله بالخير. من الاخطاء اللي سويتها اليوم هو اني فتحت جوالي قبل لا اقوم واشوف حياتي، ودخلت تويتر. هذه مش غلطه عندي. قريت تغريدة جابت لي ماغص، قلت لازم ادخل افضفض. OK، اجيكم السناب هنا وافضفض عليكم، لاني لو قفلت جوالاتي وبديت اشتغل هذا ما راح يوقف، لازم يرد لازم يرد. عموما التغريدة تقول، انا ارد على التغريدة مش على الشخص، ان النقص الذي تشعر به هو بالاساس طفل لم يتم اشباعه، والغضب الذي تشعر به هو طفل لم يتم الاستماع اليه، والخوف الذي تشعر به هو طفل لم يشعر بالامان من قبل، والحزن والتأنيب الذي تشعر به هو طفل لم يتم وضع الثقة فيه من قبل. طبعا في واحدة رادة ضحكت تبغى دقيقة قبل ما يكمل، انا بالنسبة لي في رايي في الموضوع هذا اللي قالوا، مش كلش مشاكل من الصغر. كان oui كاين مشاكل اللي كبر معك في الصغر، عقده تبقى عندك عقده من الصغر بلا ما تفيق، وكان اللي يفيقوا، بصح ما شكيتش كلش. كان ما نعرفش نهضر بزاف، المهم ماشي صحيح 100%. ممكن كاين حوايج بصح الاخرين لا، عادي، normal تقلق، normal تخاف، normal تفهم. خليني اعلمكم وش سوت فينا السوشيال ميديا، تكفون. شوف الموضوع بمنتهى تعاندنيش تشرب لا. النقص اللي انت تشعر فيه طبيعي، والغضب اللي انت تشعر فيه طبيعي، طبيعي. والخوف اللي انت تشعر فيه طبيعي، والحزن والتأنيب طبيعي، وكل المشاعر السلبية في هذه الحياة راح تعيشها، وطبيعي انك تعيشها، من الطبيعي صحيح. انك تعيشها، ما في اطفال قديمين. في مواقف زرعت فيك بعض المشاعر المكبوتة، صح، وفي مواقف معينة راح تظل تحزنك الى نهاية حياتك، صح، لكن بالضبط كما قلت. مو كل مشاعر سلبية معناتها لها جذور في الماضي واطفال. ما في بزارين بالضبط ورا. كما قلت. حلو، ما في. عيش حياتك عادي. زاز عينيك نكسرهم لك خويا، avancez لي تشوف على حبوا يتكسروا ما حبوش. مرحبا بكم كاع، تهلاو فيكم كاع، السلام عليكم، تهلاو في بعضكم الجي. تسويق من عالم ثاني. واش جاب الجاب؟ قهوة في شباب. واش جاب الجاب؟ للعيلة والأحباب. يدخل supermarché هاروما direct. الحاج. أني زربوعي جواير. ايه يامات، oui، تفكرهم غير الاساطير هادو، كانوا غير هما في اليوتيوب. تدخل اليوتيوب كان هادو، انستينا، ضروطه، دور بيناتهم، شمس الدين جوكر، رمزي، زنقة كرايزي، مروان قروابي. اليوتيوب تاع كان في ال prime تاعهم. راح نسيي bot التداول بالذكاء الاصطناعي معكم ونشوف est-ce que نخسر راس مالي ولا لا. قمار في الجود. ال bot راه بعث الصفقة على العملة AUDJPY، مدة الصفقة دقيقة، ادخل على 11 و 17 دقيقة، واتجاه الصفقة راح يكون نزول. انت وزهرك، الحلال بين والحرام بين. هذا قمار خويا، ولا يقول لك تداول هذا مش تداول. السلام عليكم. بالضبط، قمار شغل تحط ça dépend تربح ولا تخسر، قمار. وش الفرق؟ This is the Quran. As a Christian, I'm going to take the entire month of September and read the entire Quran cover to cover. Muslims keep telling me, read the whole Quran and I'll become a Muslim. So why not take them up on the challenge? ما شاء الله، ما شاء الله، مليحة، ما شاء الله، ربي يهديه ويولي مسلم. I'm too tired. I skipped today. Brother. Your mother down. didn't carry you around for 9 months just for you to be Oui. هذوك او ندير عليهم فيديو تحفيز تيك توك هذا. يعطيك دوبامين، جرعة زايدة من الحماس، وتقول درك تنوض تعيط، تروح تحتل الكوكب. غدوه ما قادر دير والو. هذا نوع aussi كيف يقولوا، من الكذب، شغل يبيع لك حاجة كذب، شغل واو واو واو، يا حط غنايه ونوض وصوتي تحفيز كاذب. هذه يمدك جرعة دوبامين زايدة وقطعك منه. اذا كان انت تشوف فيديو كيما هاك باه تروح دير حاجة اللي حابة، والله ما نعرف. Don't forget ما زرع الله في قلبك رغبة الوصول لأمر معين إلا أنه يعلم أنك ستصل إليه. 100K درع 100K من الآخر، كاش نهار بإذن الله، كاش نهار. شوف، انا والله ربي تاعي مشي نهبط لك ال moral ولا نبدل لك عقليتك، بصح حقيقة تبقى حقيقة يا خويا. وش هي؟ ما كاش عفسه واسمها ثقة في النفس. انا على بالي احا. على بالك. اسمع لايك. انسان اماره بالسوء، كيفاش تقول لي ندير confiance في روحي وانت على بالك بلي وكان تخلي روحك لنفسك راح تدخلك في حيط من الاخر؟ ندير confiance في روحي، هذاك اللي يتحكم في الامر في سوق، فاهم؟ ثقة في روحي باللي راح ندير انضباط دي عادي. العلماء داروا بزاف ابحاث وبزاف تجارب. شكون هم العلماء وما هي الابحاث؟ مش تقول، ما تجيش هذه بعيدا عن الفيديو، اي واحد يقول لك العلماء داروا ابحاث وتجارب، شكون هما العلماء وشو هما الابحاث والتجارب وشكون وكيفاه وعلاه وما نعرف. العلماء داروا ابحاث وتجارب كبرى والناس شاركوا فيها واثبتت بان One Piece. عمك انت، شكون هما العلماء؟ حط المصدر، حط شكون، كيفاه داروا، علاه استنتجوها، وش هي النتائج اللي داتهم النتيجة باللي صحيحه. ما تصدقوش كلش في الانترنت. ما قصديش على الفيديو هذا، بصح ما تصدقوش اي واحد يقول لك العلماء قالوا وبرهنوا واثبتوا. الذي يسمونه القطب الجنوبي، لا يوجد شيء اسمه قطب جنوبي، جوانب الارض. العب. سمي جنوبي. ما بعد الجليد توجد بوابة فاقلها. عظيمة جدا، الدول العظمى على فاقلها. علم بها، وهذه البوابة بوابه الندر هذه بلاك. مشددة، والبوابة تطل على أرض أخرى هي حضارات أخرى منها يأجوج ومأجوج، يعني العوالم وال بابا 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 فاقلها. التي في الأراضي الثانية أكثر منا بملايين المرات، مليارات المرات، وليس عندهم تقنية، هم غجر. كيف تفسر هذا على أرض كروية؟ وين موجودين؟ فأفيقوا. Oui صح، كاين حضارة مارفل، DC، ماريو، كاين منهم. درت لي العالم تاع فورتنايت وسيدي العالم تاع ماينكرافت. ممكن صح مرة القطب الجنوبي خاطر جانب، هربوا هربوا علينا. قليلا، هذه البوابة وصلت إليها الدول العظمى، الفريق البحثي وصل. الجزائر aussi من الدول العظمى، وصلنا. تبونه على باله يلعب فيها، باك ما لعبش على باله. وحتى الدول العظمى تحاول أن تجد طريقا للاستفادة من تلك الثروات العظيمة، لكن لم يستطيعوا ذلك. لذلك يخفون عنا الحقيقة. وللعلم، البترول اللي موجود في أراضينا هو أنهار عندهم تجري حتى تدخل في باطن الأرض العظيمة، يقولون منها. بابا. أنا اعتذرت من البداية عن المسألة، الشيء راجع لكم، اللي حاب تقبل المعلومة. فقالها الكويتي، لهذا السبب لا تتدخل فيما لا يعني. ديلي راه ديلي برك، ديلي برك، نسيتو انا. رايح صنيتو كانت مليحة، كان حاب يعاونك. لو سمحت، لو سمحت، تدفع كم ايجار؟ ايجار، ضحك fuck ايجار ايجار، انت تتكلم نعم. انا شاري هنا حاجة صغيرة ب 20 مليون كده. طب ممكن حاجة صغيرة ب 20 مليون كده. انا مش فاضي، انت زي ما شايف عندي معاك. مش هنطول، بسرعه. صراحة مقطع بالتصور، سروال مقطع، يقول لك 20 مليون حاجة صغيرة، ايش نروح على السروال بعد ثاني. مفيش مشاكل، يلا بينا. زي ما انت شايف يا زيزو، الباب اكبر من حياتي كلها، مش خلق افتحه، بيفتح لوحده، فاهمني؟ مش طالبه معايا اتعب نفسي في الحاجات دي. دي طبعا زي ما انت شايف ال living area. تعرفني ما بحبش الخنقه، بحب الدنيا تبقى واسعه، تمام؟ ده طبعا كل اللي انت شايفه ده حاجات top class، gold في كل حته، وده مش ليا، ده للضيوف. انا مش عايش هنا اصلا، فاهم؟ انا عايش فوق ست فوق. تخيل هو يعيش في دار تم. اوض، بنام كل يوم في اوضه. تعال اوريك المطبخ بس قبل ما كل يوم. اطلع فوق. تعرفني بحب الاسود. كل يوم يبدلك ساعة. كله اسود في اسود، وطبعا عشان الفلوس كتير المطبخ مش كاين ناس حكا صح يهضروا ما. مطبخ واحد، مطبخين في بعض، تمام؟ انت عارفني بتخنق بسرعه. دير ثلاثة عادي. فلازم اي ازود رايح. المطابخ، فزي ما انت شايف اسود في اسود، عشان بس ايه، ما احسش كله gold gold، بزهق من ال gold. نطلعوا بالسلم. والله حياته لا، كاملة. مش عايز، تعالى نطلع بالاسانسير النهارده، تعبان. ده الماستر يا room ده. بتاعتي. تعرفني بحب الحاجات ال fancy بزياده، تمام؟ وبنام زي ما انت عارف بحب دايما ابص على view وانا نايم. لازم تشوف الحمام، عشان انت عارفني ليا برضو شغل معين في الحاجات دي، لازم luxury، استحمى وانا مبسوط. كل حاجة طبعا عندي منها اتنين، الفلوس كتير، حتى الفوط. اشري برك، روح برك. فاهمني؟ عنده ثلاثة serviettes دائما، هرب علينا. نكتشفوا مع بعض، بقالي كتير ما دخلتش هنا. ده التراس يا باشا، ده التراس، في تراس مخصوص لل master bedroom على وضعه. oui. هذه اجانا. عارفك بلي ما عندها حتى فايده تقرا كتابات. وا قلت شي. la vidéo باش تفهم واش راني ناقص هاد الهضرة. ما كامل الفيديو. اللي بديت self improvement علماء قالوا. قريت شحال بكتاب، وفي الاخر استفدت زوج صوالح. الحاجة الاولى، النظرة اللي نمدوها للناس اللي يقراو كتابات على اساس انهم ناس مثقفين وهاربين في مخهم، ما كاش منها. نمد لك exemple، بنادم يقرا كتابات على les animes ولا يقرا روايات، est-ce que هذا الانسان تقدر تعتبره انسان مثقف برك parce que يقرا كتابات؟ No. الحاجة الثانية يا إلهي، للكتب أنواع عديدة، هناك من يتكلم عن الدين، هناك من يتكلم عن الفلك، هناك من يتكلم عن الأحياء، العلوم الطبيعية، هناك من يتكلم عن الكيمياء والفيزياء، هناك من يتكلم على التنمية، هناك من يتكلم عن طرق اللي ما على باليش. وهذيك نظرة ناس مثقفين وكلش، لا، ما همش ناس هاربين ومثقفين، تقدر يكون عندهم علم شوي كتر من اللي ما يقراش كتب. كل كتاب يقرا فيه ممكن يدي فيه معلومة زوز اساسية اللي تفيدو بزاف، ممكن ما على باليش يكون متعلم عليه كتر، ماهوش هارب. كي تقرا قادر حتى تطور اللغة تاعك، مش حتى ما يهمش حتى ما تكونش الكتاب بزاف، حتى مثلا تقرا ما باليش قلتي مانغا او série، بصح تقراها ب l'anglais، تتعلم l'anglais، فاهم؟ ما تحدوهاش، ما ديروهاش حدود بلي تقرا مانغا وتتفاهم بالبرك، فاهم؟ مهم جدا انك تحط في بالك الفشل بيكون اكثر من النجاح، والفشل علامة ومؤشر، وكانه يناديك يقول لك اسمع، فكرتك تحتاج تعديل، تحتاج تطوير، غيرها شوي، think again، اعد التفكير، مثل ما قال ادم جرانت في كتاب اعد التفكير. ارجع وغير وطور، غير الاستهداف، غير المنتج، غير ال packaging، غير نوع التسويق، غير نوع الخدمة، غير ومن لا. بعيدا عن التسويق وكلش، في اي حاجة كاين فشل اكثر من نجاح. تسحق تنجح خطره، بصح الفشل راح تفشل بزاف. هذه الدنيا. او لامين. مليح، عيش عيش mode vie تاعك، حوس مليح، كون عاقل في الدنيا تاعك. هذه الحياة، الناس تولي تحبك، هذا ما كان حاجة سهلة. عيش حياتك، شوف. yeah baby، عيش حياتك. واش يهمك في الناس؟ شوف دائما قدام، avancer في حياتك. امين. الناس تكريكيتي، الناس copier coller، خلاص، هذا ما هذه هي. عيش حياتك. ما نحبهاش الله، الله يجعل خير، هذا شاء الله. Thank you so much and gracias. Adios.